آزمانک ساہگ۔ شپ تہاری ءِ بندات انت۔ بے تواری ءِ بندات۔ بے تواری سارتیں لوگ ءِ تہا لیب ءَ ات۔ گوات کشگ ءَ ات ءُ کوٹی ءِ نرم ءُ نازرکیں پردہاں ناچ پرماہگ ءَ ات۔ ساہگ تہاری ءَ بے تواری ءَ پاد کئیت۔ آندیک ءَ چماں سک دنت ءُ پدا چو مدامی وڑا آندیک ہورک ءُ ہالیگ انت چہ آئی ءِ عکس ءَ۔ وتی نازرک ءُ زئیپیں دستاں بے ارواہ ءُ سارتیں آندیک ءِ شیشگ ءِ سرا مرزیت۔ چیزے ماری، چو گوشئے برپے ءَ گوں جوڑ بوتگیں مردمے ءِ دست جنگ۔ چیزے چو ہور ءِ گوارگ ءَ، چیزے چو ساہگ ءِ وڑا چہ آندیک ءِ تہا آئی ءِ چماں سک دنت۔ پدا جمبرانی گرگ ءِ توار بال کنان ءَ چہ راہ ءَ رسیت۔ جمبرے سیاہیں کہ آئی ءِ آیگ ءَ ساہگ گار بی، اجکہ ءُ پریشان بی۔ سیاہیں جمبر گریت ءُ گوشیت، ترا نہ گوشتہ بیتہ کہ اے نیلیں رنگ ءِ پچاں گورا مکن؟ منی ہال سک ہراب بی، وہدے کہ تو اے گداں پر کنئے۔ ساہگ اجکہ ءُ حیران بی، سیاہ ءُ تہار بی ءُ بے رحمیں جمبرانی مچی ءَ بیگواہ بی۔ ساہگ مدام تہنا ات۔ آ چہ جست نہ کنگ ءُ ڈالچار کنگ ءَ پیداک بی ءُ بلے وئے بات اے جمبری۔ ساہگ پریشانی ہال ءَ چہ آندیک ءَ دور بی۔ مزاں مزان ءَ درائینان ءَ کوٹی ءِ تہا پتری۔ وشرنگ ءُ زیبائیں چکے وتی پلگاریں وابانی تہا گار، آرامی ءَ واب ات۔ ساہگ وت سرا بچکندگ ءَ لگیت۔ بچکندگی تال ءُ زہر تر چہ زہر ءَ۔ گوں وت ءَ گوشی، دریگتیں مدام مردم کسان بیتیں۔ مزنانی دنیا پریں، گوں پریں چہ ساہگ ءَ، پریں چہ جمبر ءَ۔ ساہگ گپ کنت ءُ چماں بند کنت۔ ہمے ماری گوشئے زاناں ابس انت، ہسارے ءِ تہا انت، بلے چو ہم زانت کہ ایوک ءَ ڈن ءَ روگ پہ آئی ءَ شر نہ انت، بلے پدا ہم پاد کئیت ءُ وت سرا بے مقصد ءَ لوگ ءَ چہ ڈن ءَ در کئیت۔ چماں پچ کنت، وتا کسانیں بازارے ءِ تہا گندی۔ اناگہ کونڈے جواب دئیاں۔ گرانیں ترسے سینگ ءَ تیرک جنت۔ ساہگ وتی آیگ ءَ پشومان بی۔ پدا لوگ ءَ روگ لوٹی کہ اناگہ چندے قدم ہمانگوشتر چکے آئی ءِ چمانی دیما سرپاد وران ءَ زمین ءَ دیم پہ چیر بی کپی۔ آ وت سرا ہما گونڈوئے نیمگ ءَ رہادگ بی۔ چک ءَ گوں مہروانی ءَ چست کن، چماں گونڈوئے صورت ءَ سک دنت، وتی کسانی ءِ ترانگ ءَ کپی، وتی یکیں بچ ءِ یاد ءَ کپی کہ آئی ءِ زند تہنا رژن انت۔ گریوگ ءَ لگی، ہور دیم ءَ تر کنت۔ کونڈانی سرا نندیت ءُ گوں برزیں توارے ءَ گوشی، او مردماں، من یک جنینے آں، من یک ماتے آں، یک ساہگ۔ ساہگے کہ ہچبر وتی نہ بی۔ چک حیران ءُ اجکہ آئی ءَ چارگ ءَ ات۔ چک ءِ مات اشتاپی ءَ وتا چک ءِ کرا رسینیت ءُ آئی ءَ گلائش کنت ءُ اشتاپی ءَ اودا چہ دور روت۔ پدا سیاہیں جمبرانی توار آئی ءِ گوشاں کوکار کنگ ءَ لگ انت ءُ گوش انت، پدا تو ڈن ءَ در اتکگ ئے؟ بلے چی زلورت انت یک ورنائیں جنینے چہ لوگ ءَ ڈن ءَ در بئے؟ اے تئی گڈی رند بہ بی۔ ناسرپد۔ ساہگ اجکہ بی، کلگ ءَ لگی ءُ نکی تال بی۔ دستاں دپ ءِ دیما داریت ءُ پدا ہون آئی ءِ نازرکیں دست ءِ دل ءَ سور کن انت۔ چیزے ماہ انت کہ ساہگ کلگ ءَ انت ءُ پدا ہم ہون، ہوناں چاریت ءُ پاد کئے۔ ترند ترند ءَ رو داں وتا لوگ ءَ سر کنت۔ لوگ واجہ انگہ نیتکگ ات۔ سارتیں گینے کشیت، وتی چک ءِ کوٹی ءَ سرے کشیت۔ آئی ءِ تپلیں پرشتہ انگت واب ات۔ آئی ءِ شیشگیں نگاہ دیوال ءَ درتکگیں عکس ءَ سک بنت۔ عکس ءِ تہا جنینے کہ چیزے سال پیسر گوشئے ہمائی رنگ ءَ بیتگ۔ آئی ءِ سر ءِ چادر گرد ءَ چاریت ءُ زار بچکندگے جنت۔ آئی ءِ دمبرتگیں ہیال گوست ءِ نیمگ ءَ بال کن انت۔ دور ءُ دراجیں گوست ءِ، گوست ءِ ہما روچ ءَ کہ انگت ساہگے نہ بیتگ ات۔ اناگہ پدا کلگی گپت، پسیل ءَ رو۔ پسیلی دپا کہ رسی، کپی شکن دیم بی، کلگ ءُ ہون۔ شپا وتی سیاہیں چادر سرا کتگ ات۔ ساہگ گمیگ ءُ دردیگ وتی چماں لتاری۔ پدا بے وابی ءُ درد آئی ءِ مہمان انت۔ پہ دمانے چماں پچ کنت، چمے کمیں گرم تر انت۔ انچو کہ وتی چکا گندیت، چکے کشا روت نندی، دستانی دستا کنت، بچکندیت ءُ لام لاما گوشی، دعا کناں مدام شاد ءُ گل بات ئے۔ گوں ہمے گپاں چماں بند کنت ءُ کوٹی ءِ بے تواری ءِ تہا دہ ساہگانی ہیالا کپیت۔ ہما ساہگ کہ چو سنگا کوٹی ءِ چپ ءُ چاگرد ءَ مک انت۔ ہما ساہگانی بابت ءَ پکر کنت کہ شپاں ایوکی ءَ آہانی سرجاہ تر بنت، بلے سہباں چہ دگراں پیسر بچکنداں۔ ساہگ چو انسان ءِ وڑا، چو مات ءِ وڑا۔